اقول والله لو مالك تعوده تريلات، ما تنفعك لو جالك الموت بسكوت. والله لو تملك قصور وعمارات لابد تتركهن مع الوقت وتموت يا الادمي. افطن ترى العمر لحظات، وافطن ترى وسط القبر لازم تفوت. اما على روضة ونعيم وجنات، ولا الجهنم واسفل الدرك مستوت يا الادمي. اسمع علينا بمئات نصيحة اللي قاضي العمر مكبوت. ادحر شياطينك واندم على الفات، وافطن لفات الفوت. ما ينفع الصوت وسارع على الخيرات، وقوى العلاقات مع اله بيده الروح والقوت يا الادمي. احفظ صلاتك بالاوقات، وخاف الذي نجى نبيه من الحوت. والله لو تسمع تعذيب الاموات ما تاخذك قاع ومساحات وبيوت. يا الله يلي فوق 7 السماوات، اغفر لعبدك من قبل ياتي الموت.